Assalamualaikum, kedairin. Waalaikumsalam. On a calé en direct. Un problème technique. J'espère que vous allez bien. Eh bien oui, on est de retour. De retour. Et attention, ça va être. Ah là, de retour. Moi, je suis toujours là. On est de retour parce que tous les deux ensemble. C'est pourquoi de retour. Moi, oui, je suis toujours mais là. Comme on est tous les deux ensemble, on est de retour ensemble. Non. Bon, ok. On est de retour ensemble. C'est pas grave, c'est moi qui va gagner. صباح الخير عليكم بخير تكونوا بخير على خير بصحه جيده فيديو جديد وبلوج جديد attention les vélos ça va être il y aura des nouveautés qui vont arriver hein attention hein là je suis motivé non voilà toujours motivé voilà. au moins le début c'est bien déjà moi je suis toujours motivé de début jusqu'à la fin voilà mais non mais t'inquiète pas voilà bien sûr mais non, tu connais pas le nouveau. Voilà, il est revenu après mon séjour en prison. Vous allez voir un petit peu qu'est-ce que je vais vous réserver. Hein. Ah, qu'est-ce que tu vas faire? Ah, ne donne pas des promesses. Ne donne pas des promesses parce que je te connais avec tes promesses. Toi. Ah, je connais. C'est pas une promesse. Je te connais, mon chéri. Une menace. Sinon, ça va la passer. Allez, en tout cas, n'hésitez pas de visiter le site de Zakuta by Hayat Blog, le site il y a les accessoires, les hâte les confiants les accessoires, prenez le site, cliquez sur elle, à trouver فيها الجديد, à trouver فيها شي حاجه top, زوينه ودايره لكم لا بروموسيون ديال 25% le code promo Zakuta البنات كتبوا Zakuta غيطلع لكم code promo 25% على كاع لو site, كاع لو site عندكم 25%. N'hésitez pas, c'est super promotion. Et surtout c'est toujours la même qualité, hein. Pas comme certains qui vendent des produits une fois bien puis des autres mauvais. Nous, c'est toujours la même qualité et on garantit les bijoux, ça aussi. Voilà, s'il y a quoi que ce soit, vous les retournez, on vous les échange sans problème. Vous le retournez ou l'achetez en France. Hein? On l'achète en France, c'est bon, le retournez où. Les bnettes, n'hésitez pas, Inch'Allah, à entrer avec la nouvelle collection. Donc, chez les Brits, donc chez les Tlobtomnou, vous avez les bnettes de Fulhas. هذاك الانستغرام ديال لي زاكسيسوار كنجي غير انا والبنت اللي معايا البنت هي كدير غير لا ليفريزون وكتجيب لي بحال دابا كتجي غير لو سيت كتشوف لي كوموند وكتجمعهم وكتصيفطهم للناس فهمتوا حنا كنجي غير ولا باغ اكزومبل شي حد ما عندوش لا كارت كيشي ما عندوش باي بال كنجي غير لي كوموند باغ انستغرام وكاين بزاف ديال البنات كيطلبوني دوك لي بيجو بلا ما نسميهم يقول لك شي حد عاوتاني وديه المهم انتم عارفين انا ما بالنسبه للناس اللي كيقول لي حياه جاوبي انا راه ما غاديش نجاوب حتى شي حد انا كبر من داك المستوى باش نجاوب شي واحد اللي كيقلب صداع معايا بيض الله كلهم كاع اليوتيوب تسارف كلهم مع صداع انا ما غاديش نجاوب انا عارفه راسي واثقه من راسي يعني ما غادي نجاوب حتى شي حد واخا يبقى يبكي حتى الصباح راه ما يجبد واحد بغى البوز ما دايرش معاك انا البوز يلا سير بوزي بوزي Il y a des personnes qu'il ne faut pas leur donner d'importance, c'est ce qu'ils veulent. مرحبا بكم راه كاين انواع ومزا غادي نحط لكم انواع ومزايين جايين مفاجات في لو سيت كاين حاجه اخرين في لو سيت غادي نديرهم ان شاء الله بلا ما نقولهم شنو هما يلا
خليكم معنا. حنا دابا غادي البنات العاقله غادي نشوفوا واحد الكوليه وسط ضيه معايا ما هما وها ايليان وها اياد. غادي نمشيو نجيبوا الكوليات واحد شي كوليات جاوا من اكاد من سيفتهم راجلي نشوفوا واش وصلوا ناخذوهم من الدوم ندورو شويه نبدلو جو ونخرجوا مع اليوم صافي. حنا ملي جا راسقين فيه وجيت اتراكروشي اتوا C'est bon, c'est bon, j'ai bien profité tout ça, t'inquiète pas, j'en ai eu ma dose de calme et tout ça, donc c'est bon. Voilà, je cherche un peu maintenant. إليانا هو مسالي لي بيتيز ديالو كيحيد الصباط. حنا كنقول ليه البس الصباط هو كيحيد لينا الصباط السيد. مامي حتى هي سلمى ما. السلام عليكم لاباس عليكم كل دايرين بخير ياك كلشي لاباس ديما نفس الجملة لاباس حنا كنا بزاف سكوت ولا ما لاباس عليهم واش لاباس عليك بس غنقول لهم الاخر تيتي إليان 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 بخير لاباس تيتي لاباس بخير سي بون. En tout cas, n'hésitez pas à dire si je suis plus beau qu'avant, n'hésitez pas à le dire. Quel est combat de ça, je te goûte, je viens de faire de la caméra ou de la chrie. Si vraiment maintenant on voit comment je suis beau, parce que des fois je m'aime pas, des fois dans les vidéos je m'aime pas, je me préfère en réel. J'adore la caméra, j'adore, il est magnifique, rien à dire. انتو مال الحشيش لازم تحت لا قال لك تاوي معنا ولكن لا ما حطيتيش في البورتي ديالو راه ما يبانش بقيت محرج يقلب ما يدير بيلي المهم ازياتك انا كنسميهم شينوا كلهم كنخلطهم في كاتيجوري وحده كلشي شينوا. هاتني ديال المود ديال الجوع ما فطرتش مزيان ديال المود ديال الجوع. اجي بوا ديال بوا شي شي عندو لا شي يلا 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 يل
هذا خديت انا يا هذا ديال الدجاج وانا خذت السوشي هذا ومنو اياد خذ لي ماكي اياد لي ماكي ما خذت هذه تاي بالدجاج وغيجيب لي باقي السوشي باقي لي ما درتش السوشي انا اعشق السوشي انا اعشق ما نتغدى بصحه وراحه ماشي مشكله اختي اخويا البال وجهك ها يبان وجهك هذه النعسه ما كاينش الفرق هذاك الاخرين تا هو بحال ما فهمش الفرق اه هذا طوموبيله هذه راه ماشي ماشي كنت هذا راه سيتي فواتير هذا السي اللي غادي تقدر تدخل فواتير هذاك ما كيتكاش حتى هو ميم شوز راه ميم شوز طار بحال هذا نيت وي سلام شوز مشكل الراس سلام ميم ماك سلام ميم ماك ما يماك وي لا ولكن هذا كيتكا شويه بزاف هذا نشوف شتي هذا مزيان هذا اي جرب سي ايزو بلان سي سا لو تروك ايزو فيكس ايزو فيكس ايزو فيكس نو شتي هذا بغى ينعس هذا ديت يقدر ينعس ايليان هذا زوين شتي هذا ايوا مزيان هذا مزيان ايليان مزيان نو فوالا ماما اي بابا ما مزيانش مزيان مزيان دابا انا مولف فاش كيبكي لا وكيبكي على الناس وما بغاش تحط في الكرسي ما مزيانش مزيان نعس عطيه لي انا بغيت نعس يا حق الله العظيم انا ما كرهتش كنت داير عيشي ماكسيك شي كرسي بحال هكا كبير يزين الناس فيه نجي نعس فيه هذيك هذا حدوش بعد السنين كيف تقول الناس بعد السنين هذا هنا الكرسي الإليان يلا بقوا لنا على خاطركم باسكو لي فيلم دو موند حياة هذا اشوت ان نوفيل شيز بوغ إليان ها انتم ها هو شري الكرسي صافي ارتاحيت وحيت لي هادي كانت هادي سخونة انا ري ديال البونش في حيتها على جنب وخليته هكا صافي مزيان Il est en rose, le jeu il est en rose. Il y a une zienne. Grenée. Chante, chante avec. Yad, où est-ce que tu as fait? Où est-ce que c'est pas gentil. Où est-ce que tu as fait? C'est un spinner, Yad. C'est bon? Un spinner, comment il est? Vas-y, montre mon bébé. Le spinner, il y a des gâchements à les spinners. Bienvenue pour un jeu virtuel. Réalité virtuelle, pardon, je ne trouvais plus le mot. Donc voilà, on a Ayat et Iyad qui sont partis de ski. Allez-y, c'est parti! Ça y est? Mais qui est là? C'est quoi ce truc là? Ah! Arrête! C'est quoi ça? Quoi? Allez dans les montagnes, Yann, allez dans les montagnes! Ah! Arrête! Non, pas pour ce genre de choses! Yann, regarde à gauche, regarde à gauche! Regarde à gauche! Et Yann, il y a trois lignes! Il y a trois lignes! Yad, ça fait peur. Yad, serre les fesses, Yad. Non, reste. Yad, il est un peu traumatisé. Yad, t'as peur? Hey, chérie.
Mets la tête devant, chérie, tu vois, tu es derrière. Chérie, devant, devant. Devant. Laisse, laisse. On est dans un super dur, mais c'est magnifique. Ah non, on est en dessous des montagnes à gauche et à droite. À gauche et à droite, faut regarder. À l'autre côté, à droite. Non, pas encore, pas encore. Pas encore. Non, non, dans les failles. Dans les failles. Ouvre les yeux, chérie, ouvre les yeux. Attention à la chute. Non, non, c'est pas fini encore, c'est pas fini encore. Ça y est, c'est bon. تحب بحال رياليتي ما مقلت لها جي تجرب مسكينه قالت لي لا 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 كنخافك تجربي انت باش نشوف انايا عندك ما طيحي راه الثلج على طيحتي في الثلج راه متي باش الا انت تكوني مجربها بعدا جربتيها كي جات مزيان بحال كاينه في الحقيقه على فين هذيك الجبال على فين هذيك الدنيا جايه تحت الجبال وداك الشيء المهم البنات ما كتخلعش زعما راه ماشي هذه اللي كتخلع هذه راه غير البازيك يا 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 بلس يا سلا هذيك كاينه اللي كتخلع ما غير البازيك اللي داير حدا كارفور خضر كم يا وقيله 20 درهم ل 5 دقائق 5 درهم بور انا 20 درهم بور 5 مينوت 5 دقائق ب 20 درهم دو دو هذيك ما كتخلع ما حتى شي بزنا دات كاع هذيك اللي كتخلع كاع فيهم خلى ما تخلعت ما حتى شي حاجه انا عاكل كنشوف داكشي كيجيني سينو ما سافي با بور ديتو جربت ما اكثر على بالراجل ما اكثر كيخلعوا ولكن هادو ما كيخلعوش دير لي لا سانتور ما ديال هكا ولدي هاك غادي نمشي غادي بوكيتو كيتو كيتو من هنايا عطيت هي دغيا طلع ليا التروازيام دا عطاج عند واحد لاكليان تمشي دير لي هاد الدوزيام بول ديال هاد ديال التيرموميكس حيت جاو وغنوصلهم تروازيام ايطاج وعرفتي اش من باب عارف الباب يلا دخلنا من الزنقه تنتف نتفنا والله العظيم الا تنتفنا عييت النهار كله حنا كنسرفلو النهار كله لي اوب Oh,
دونك المهم قلت لكم مشينا جبنا دوك جوج كوليات انا نوريكم هذاك الشيء اسونسييل كتلقى راسك جايب باغ اكزومبل من برا جابينا الحبة البيستاش كيف هادشي معاه جاب هادي ديكور بحال هكا هادي خضر انت الديكورات راه عرفت الديكورات باقي ما عرفتش شنو غادي نديرهم هذه شتو خضراء هكا زوينه جاب اسيدي سيمولي شنو هادي سي كو سا اي فريت اون اور جاب ديك ديال الا كان شي عيد ميلاد ولا شي حاجه ترتقيها هكا جاب هاد الشبيكات هادو ديال لي فريت شفتهم ديال البريزونطاسيون هادو ما شتنا هادشي الشيء جابو هو من كاتور عند عيد الديكور ديال الدار داكشي الكادجيت عزيزي داكشي ديال الكادجيت جاب لي دي بونبون عاوتاني جاب لي داكشي عند لي يا جالي علي بونبون هادي اللي عند لي يدو لي بونبون هادو اوكو كوبينا حدا خرج العرام نديرو بجوج في كيلو ديال الكافي جا عندك شحال تفصيلي واحد جاب لي هاد الواد بيكون واش تعرفوا هاد الواد بيكون هاد الواد بيكون قلب عيد النهار حتى عيط ما لقيتوش نقلب عليه مرجان قلت لك قطره نقلب عيد الدق ما لقيتوش هذا جاب لي بوكو داشتي في الباكيشن بصفايتي جاب لي هذا الواد كاجو الواد كاجو راكم عارفين برا راه ما رخيص انا غالي على الواد كاجو وجاب لي جاب معاه الرز عاوتاني بسمتي جاب معاه هذا هذا راه كيحماق عليه يد الفطور هذا هذا عرفتوه حماق عليه يد الفطور هادي عاوتاني دوك ديال الطرطاقات اللي كيطرقوا وجاب لي انا هادي ها نتوما جاب لي مع هادي سويت عارفوا هادي كي تجري هادي الباتيه كلها انايا شنو كيعجبني فيها صافي انا كنت وداك الشيء تنعطيهم الناس شنو كيعجبني انا الباتيه كلها شنو كيعجبني فيها كرستون غنوريكم واحد الحاجه باليا واعره لقاها اون بروموسيون خاصني للدار ما عنديش انايا كتعرفوا هنايا الحوايج الا غتشري شي حاجه لا مارك شي حاجه كتلقيها غاليه لي مارك هنايا غنوريكم اي وريكم راجلي واحد لو سيت لو مونتر كوم ثاني تو لو مونتر هذيك لو سيت شي غير كتشوف با شير لي زونشير ما عرفتوش عارفينها البنات لا لا Il faut habiter près de la frontière. Est-ce que tu connais ça qui est la frontière ou est-ce que tu connais ça qui est Belgique ou la Belgique Les gens qui vivent la frontière ou les gens qui vivent en Belgique ou les gens qui connaissent quelqu'un qui vit la frontière ou en Belgique, partagez avec cette vidéo. Ils voient cette chose que je vais vous dire. Moi, j'ai une les enchères qui vendent dans le magasin qui font des belles choses. Je suis allée à 500 euros. شي حاجه كذا كدير 500 اورو كتلقيها فيه ب 50 اورو ابلا ولا كيبيعوها الناس باغ اكزومبل كينقصوا ليها الثمن وكيبيعوها غير ب 50 اورو ب 100 اورو تديها عرفتوا شحال كنقلب انا على هادو ما كتمشيش شنو كيعجبني هادو كلهم الباكيه كلها شنو كيعجبني فيها تعجبني فيها هادي وهادي هاد الجوج هما اللي كيعجبوا ما باقي راه ما كناكلوش اكيد كنقدروا تنقسم لهم هما كنحلاو ونجبد اللي بغيت انا ونقسم لهم قال لكم اياد سيدناك على ربي ما تشوفوا ليه هذه ديالو هي شنو ما سبونجي مدنا ما درنا اصلا العشاء انا نوريكم واحد الحاجه البنات تهبلوا عليها اجي بيان شي غير بوليكس شوفوا البنات كاينه واحد عرفتوا اسكت اياد اسكت اياد اسكت انا دمك لك داك السرجون اسكت علينا صداع صافي صداع ها نتوما ها الصح والمعقول هاد الكاسرونات هادو راه سون دي مارك البنات دو بان شوفوا لا مارك ديالها برلين هاوس برلين هاوس برلين هاوس البنات هاد راه برلين هاوس راه ماركة معروفة كومبيا يكون لو تريك راه نوريكم راه هو تيم هو الكاسرونات مع الكوامل مع بزاف ديال الحوايج لونسومبل اذا كنتي غادي ندير 289 يورو قال لكم لونسومبل ديالو كله غنوريكم لونسومبل شنو فيه فيه هاد المقله هكا هاد راه مغطي بلا بيير هنايا du vrai pierre hier. Donc c'est un site c'est un site en Belgique. Donc, non, vous si vous habitez à côté de la frontière, ben c'est bon, vous les faites livrer en point relais comme moi j'ai fait. Ou sinon, il faut habiter en Belgique. Galico Belgique et Hollande. Ha le maqla tania, hadi maqla ou même ton gharqa, chtouha. Voilà. Le chrome, daba hadi kan daira ala la 50000 rial hadi l'ensemble. Je vais vous dire comme daba chnou l'ensemble chnou fi baqi mazal, mazal ma salinach l'ensemble.
En plus, c'est amusant de jouer aux enchères parce qu'il y a même des billets de parc, ou les billets, tout ça. Il y en a des gamins, donne-moi chérie le reste. Il y en a des. On aurait comme l'ensemble, je me veux, on voulait comme thème indien, mais je te fais brûler. Allez, ma chérie, c'est pas ça. C'est pas son couvert. Non. Il s'est trompé, c'est pas son couvert. C'est pas trompé, c'est qu'il l'a pour le ranger. Voilà, on aurait comme à l'ensemble. D'abord, on aurait comme je me calé. Non, je crois pas, c'est celui qui va ici. C'est là, voilà. كاينه هاد الجميله هادي شفتوها هذا راه اونسون كله كيجي في بوكيه وحده شوفوا الطياغه مغطيه الكاليتي ديالها تقول لكم شوفوا الطياغه ديال الكاليتي كيفاش دايره انا كيعجبوني بحال باش كنوريكم الى عاد نطيب كنوريكم الداخل شنو كيوقف الجميله شوفوا يديها لا فينيسيون حاجه واعره لا فينيسيون شحال واعره اون بلوس اون نحيد انا دوك القدام ونعطيهم لخوتي كاينه هادي كبيره عاوتاني هادي الطنجره الكبيره كاع هادي الكبيره فيهم غطيتها هكا حتى هي شفتوها شوف لا فينيسيون ديال هذا بوكي هادشي واعرين هاد عرفتو واعرين فاش شافوهم راجلين غنوريكم واحد البلاصه وسيرو دخلوا كيجيو معاها عاوتاني نوريك كتجي معاها مقيله عاوتاني هذيك سميتها كاسرونه صغيره هذه تطيبي فيها الحليب تطيبي فيها شحال شفتوها نو انا ما جيت ندير الكاسرون ها انا جيت ندير بان كاسرون وانا ما عنديش الكاسرون الزوينين وعارفين كاين على الكاسرون 20 ولا غير كيخسروا كاينه عاوتاني هذه ديالها هي الجميلة هي الجميلة الثالثة هذه يا 15 بياس فيها 15 بياسة فهمتوا 15 بياسة إلا ما بدي أنا نعطيها ما عندهاش هاد الكثيرنا الصغيرة هي ديالها شنو الكثيرنا الصغيرة هي ديالها هي كتجيب قطيتها هكا مفتورة كاينين قلت لكم 15 بياسة كاينين ثلاثة الكوامل وكاسرونة بغطيتها جوج مقالي كاين عاوتاني هادو شنو كاين كاينه هذه مجمع هكا انا شي كاينه هذه عاوتاني وهذه كانت زونه بلاستيك ولكن كانت واعره شفتوا تهزي بها الكريب الحريره كاينه عاوتاني هذه ديال لي فات كتحيدي بها لي فات كتحيدي منها شي حاجه كاينه عاوتاني هذه كديري بها الكريب كتحيدي بها شحال من المقله فهمتوا وكيجوا معاهم هادو كتحطي فوق منهم هادو ديال البلاستيك هكا قاصح كتحطي فوق منهم باش ما تحرقش لك شي حاجه ولا فهمتوا جوج هادشي كله ولا قال لك لو بري سور سيت سافوت كوم بيان سي 289 يورو قال لكم قولوا لي 300 اورو نقولوا 300 اورو حنا نقول 300 اورو ياكو دايره اي كوم يتي اشتي مو جلي اشتي ا 74 يورو شراها شراها ب 74 اورو avec les frais de les frais qu'ils prennent et puis les frais de livraison بالترونسبور 74 اورو باش شرا هادشي كله شي حاجه كاليتي واعره وراه غتشوفوا غير غتشوفوا غير الغطيه مكتوبه فيها هي هي لو سين ديالها شتو فين مكتوب فيها باش تعرفوا واش شي حاجه واعره شي حاجه واعره عمري انا ما شفت شي كاسرون بحال هكا كاش هذوك كاسرون تاع الشيرو عارفين هذه البنات غنوريكم لو سيت ماشي كل بغا شي ماشي توز هذه كيدخل راجل كيشري فيها بحال دابا هادو هادي هادي حتى هما راه ان ماركوني هادو حتى هما بيغبر هاوس بيغبر هاوس سي سا برلينغ هاوس برلينغ قلت لكم بيغبر برلينغ هاوس هادو راه جول واش كتسمعوا سمعوا سمعوا هادو راه بهذا البوطون بلا ما تبقاو ديري هكا وهكا بحال الماس هادي ماركه زوينه واحد لو سيت سميتها يغونت دون كيل سيت غنشوف انا شنو سميت غنشوف شنو سميت لو سيت وغنكتبها لك قال لكم سميتها فافا بيد بوان بي او بوان بي او غنكتبها لكم هنا في شي بلاصه باش تشوفوها دخلوا لو سيت هادي اي دي زانشير كل يوم اي دي زانشير فاش نو شي شاك شاك مينوت شاك شاك اور ان فات يا بلان اوفر فوالا اي فو شوزيسي الناس اللي ما عارفينش الفرونسي قال لك كتدخلي واحد البلاصه بحال داك الشيء البيع بحال دابا واحد داك المزايده عرفتوا داك البيع ديال المزايده بحال واحد دخلي عجباتك هاد لاختيكل كتزيدي كتعطي الثمن ديالك كيجي واحد اخر سواش الا زاد عليه شي واحد اخر راه كيديه ما زاد عليه حتى شي واحد اخر راه كيقول لك كيجي لا فرونتيير سا مارش Vous faites livrer en Belgique, vous allez le chercher comme moi. Ou alors, si vous habitez en Belgique, vous livrez à la maison. Il y a les sacs neufs, la frontière de la Belgique, comme le Batchon, Ville, le Luxembourg, le Pays, vous allez livrer un peu en roulé. Vous allez chez JB. Les sacs neufs de Belgique, vous allez chercher le Batchon, vous allez chercher le Batchon, vous allez chercher le Batchon, vous allez chercher le Batchon. كنقول لكم شي ما عندي لي مارك هادي راه 60 مارك راه غنشري انا ما غاديش نشري انا كوامل ب 300 اورو واش انا ضربني الله غنشري كوامل ب 300 اورو ولا 400 اورو
فهمتو؟ لا سي بور لو بريس ما غاديش نشريه انت بور لو بريس دوني الثمن راه معطي وصافي فهمتو بحال عاطينها لك وصافي بحال كادو عاطينها لك كتدخل لها البنات هذيك لها هذيك لو سيت راه تلقاو فيها داك الشيء واعر واعر اون بليس فوز اميزي باسكو Faites des choses en même temps, voilà, il faut être patient jusqu'à la dernière seconde et puis miser, puis reprendre le truc. Il y a des billets de parc, Walibi, il y a plein de choses, Il y a plein de choses. ولا تعطي ولا كاين قالت لك فيهم قال لك كاين فيها حتى ديال الليالي اللي بغى يبات في شي اوطيل بحال دابا انا عطيت انوغو ميزيت انوغو هي كيعطوك لاختك ما فيه حتى درهم لاختك كيحطوا لك هكاك ما فيه والو صفر صفر زيرو اورو انت كتدخلي باغ اكزومبل كتعطي فيه انوغو كيجي واحد مراك كيعطي انوغو 50 كيديه ولا يعطي انوغو 20 يديه انوغو 10 لا يا با دي زوك سي شيفر اورون انوغو دو اورو اوكي باغ اكزومبل اوكي يجي واحد درتي انوغو يبخين دي فري de dossier près de 5 euros et quelques dossiers et le transport aussi 5-6 euros de transport. Donc vous comptez à peu près qu'il y a à peu près dans les 11 euros de frais à peu près. D'accord ? Comme ça vous savez. Et toujours en bas c'est marqué le prix que tu peux l'acheter aussi comme ça sans passer par l'enchère, c'est marqué aussi. Ok. Voilà. فهمتوا ايوا نتمنى تدخلوا هاد لي سيت وتخلبوا راه ماشي كولابوراسيون حتى شي بزاف حنا ils sont sérieux ils vous envoient le truc 5-6 jours après vous avez les trucs انا غير عرفتها واستفدت منها انا بهاد الكوامل بحال دابا هكا فين غتلقى الكوامل مطليين بلا بيغ بلا بيغ لا فري بيغ ناتورال فين غادي نلقاهم انا هنايا اصلا ما كاينينش حتى لقيتهم لقاو مزبله فلوس اي والله ما اختي اون بليس انا عاجبني الكوفيرت ديالهم شوفوا الكوفيرت ديالهم شحال كلاس الكوفيرت ديالهم واعر T'es contente? Oh oui, je suis très contente. Tu veux toujours te demander, on n'a pas de casserole, on n'a pas de poêle, on n'a pas de machin. Je te jure, on n'a pas de casserole. Non mais écoute, réfléchis un petit peu. Comment ça coûte une casserole comme ça, juste? La casserole, la poêle. Tu te rappelles des poêles, comment ça coûte des poêles? Je sais pas. شري لي بول ما تيفوت لي ماغازان بون سي با ان فات واحد لابوال هكا كنعقل كنت شريتها بحال هادي كنت شريتها راه لحقتها دابا كنا شريناها ب واش 50 سي دابا قلت لكم كنا شرينا ديك الساعه واحد لابول فاش كنمشي برا كل مره كنجيب معايا مقله في شكل كنت خديتها اناري كنت هاد مقله وحده خديتها ب 50 اورو ديك اللي كيكونوا متليين بهكا اللي بغات دير دي ديكونومي تمشي لدوك لو سيت راه رخيصه بحال دابا كنت هادي شريتها انا ب 50 اورو وحده خديتها اون توجور ناشت دي بول با شير 15 اورو 20 اورو مي لا فاس سي سافو ريان فاش فاس غير هادو غير بعدو منهم المعيلقه ديروا باغ اكزومبل الخشب بحالي انا ما كنحركش المعيلقه ابدا كنبقي نحرك المعيلقه كنستعمل هادو ديال الخشب كنحرك بهم وما كيجرحهم حتى وجه حتى كيلزق وهادو ما كيلصقوش كتقدري تستعملهم بلا ديك بلا والو فهمتو انتيا كتصدقي غانيونت دخلوا لهاديك لي ست الله تعجبكم هادي كيمشيو هادو على ما عرفهم كيمشيو فين ما درتي هادي الا فكرتي نورمالمون راه انت اللي رابحه ماشي هما اللي رابحين اش بطيبه ما هذا زوين ولا زوين هاد لا ماغنيت هادي اللي وريتكم ديك المره هاد راه كتدخل حتى للفران شفتوها كتحيد لها هادو كتدخل للفران انتم لاحظتوا انا قررت نبقى نشري لي شي حاجه يديك ديال تشريها في النهار ثاني تقطع عليك تخسر في النهار هذيك سي با لا كاليتي سي لا سي با لا جو سي مي ايلي بيان اوسي باسكو تي بو اونتري تي بو لا رونتري دو لو جو سي سا سو فوا سي با لا ميم كاليتي سي با لا كاليتي Ça, je l'ai acheté au magasin Noz, tu sais, les magasins qui vendent les faillites, les machins comme ça, tu sais, Noz. Gros bisous. Ah. Oh, il est بسم الله عليه حيدو لي مطرح قال لي ويخاسم ويبربر ويغوط ويضح با قد عليك الله اخويا خلاص شوفوا كيفاش عليه ها هو جاي عندي غيضربني وديك البوسيطه ديالو كضرب في الرجل كتقصح يصافي مال البوسيطه دو لي بيدي حيد عليا حيد عليا الدملا حيد عليا راه زرحتيني راه قهرتيني هذا باه
لان بحالنا ملي يدور هنايا حق الله كيعكل كيعكل وسط رجلي كيعكلك. لا بس يعكلك مرحبا. يلا بوبي زوي لا تهلاو في راسكم، غدا عاوتاني ان شاء الله فيديو جديد ان شاء الله. اقترحوا عليا الا كان ممكن تقترحوا عليا في هذا الفيديو شنو هما اللي بغيتو، انواع ديال الفيديوهات اللي بغيتو كاين جوج فيديو كيبان. قبل ما ننساو راه عاوتاني غناخذوا ليكم مرحبا بالجميع اللي بغات شي كوموند. ها انا راه جميع بالجميع اللي غاسوري مي نو سي مو كي باغ كومبروند لو فلامبو املو ارغان زيت العود انا سوري سي مو دي بلا فير سا سي بون لي هذاك القندورات كاع اي حاجه من المغرب مرحبا بالجميع. كل شيء طبيعي وكل شيء 100% وحنا اللي كنديروا املو بيدينا في الجمعيه وحنا اللي كنعطروا ارغان. شكرا يلا باي باي عليكم. باي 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 عليكم. نكتب لكم في بونسي مو كجلي كخين النوم.